السلام ورحمة الله وبركاته. شكرا اصدقائي، وياكم حد الطاير. رجعنا لكم بفيديو زرباوي جديد. طبعا مناسبة شهر رمضان، رمضان كريم علينا وعليكم، ان شاء الله ينعاد بالصحة والسلامة وصيام مقبول وحج مبرور. Hey yo, bro. السلام عليكم ورحمة الله وبركاته. رمضان كريم, bro. طبعا اليوم عندنا فيديو عن لعبة Arc Raiders، وان شاء الله هذا رمضان راجعين. المهم خلوا like وخلونا نخش. طبعا نزلنا من هنا، بال F اشغل globe، بال H اضم السلاح واركض، طيقها ركضه خالي. طبعا اكو لعيبة وياك بالمدينه، بال map اللي حننزل بيه. مثل ما تشوفون الجرافيك مالتها مخيف. هسه نشوف ال map. احنا طبعا فكرتها انه نطب ال loot هاي المدن وهاي البيوت لحد ما تقبط الجنطه، وبعدين نرجع نطب من هنا بالرجوع. راح نروح الاقرب شيء علينا اللي هو هذا. احنا هذا ماخذينه، بس راح نروح المرة لهذا. okay، خلينا نروح هالمرة لهذا. زين، راح نروح هالمرة لهذا. اي، فاكو لواعب بيها صوت، تقدر تحكي داخل اللعبه، تقدر تحكي وياهم اللواعب. طبعا حاليا هم بس اجانب، انا العب وياهم اشوفهم بس اجانب وياي بال Discord اللي يلعبون. ان شاء الله يعني انا مو كلش قوي باللعبه، فبالايام الجاية اذا عجبتكم السلسلة راح نكمل عليها التختيم ووصولا الى الاحتراف ولا level max. شنو هذا؟ اي تعب شو بسرعة شنو؟ بعدنا ما راكضين نص المسافه، 300 متر. okay، اللي يشوفون هذيك الطيارة من فوق قاعدة تضوي، هاي اذا لزمتنا تكفر بينا. حلو، هاي الآلة لازم ندمرها. هي ودعت بعد. okay، سلمتها. وين وقعت الطيارة؟ اتمنى ماكو آلات. حلو، طبعا هاي عندها طلق. عندنا هذا نحتاج، هذا نحتاج، هذا نحتاجه. احنا ناخذ كل شيء والما نحتاجه بعدين نبيعه. انا فهمت انه مو كل شيء نحتاج، مو كل شيء ناخذ، مو كل شيء ن loot. ها، هذا ال flare تشوفوه يعني معناتها واحد مات باللعبه، فجماعة يستدعوه. انا حاليا ما راح ا loot اي شيء الا اوصل ذيك المدينه، لان هذيك المدينة ما واصل الى ابد، فاول مرة هاي. اتمنى ما يطلع لنا واحد خبيث ويدق الناقصة بينا. حبيبي والله همين اصعد. حلو، من هنا. okay، اصعد اصعد. صوت واحد. الله، هذا اذا لزمنا يكفر بينا. انا ما اقدر حاليا اتواجهه، يعني ما عندي يعني. اسمع اسمع اسمع، لحق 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 لحق. من يشوفني؟ ما يشوفني، ما يشوفني، ما يشوفني. غلس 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 غلس. okay، وايرات، ما ادري شنو زاهي وهاي سوالف. هنا أنا شنو شايفنا؟ وصلنا. oh shit، اقدر اصيده؟ ابوي حيخرطني. اكو هواي سوالف فوقاي. okay، صلختها بوحده. ها، شنو؟ صارت علي شده يا ولد يا ولد. آه! بويا عم يطلع عنا غلط. okay، ثلاثة. طبعا هذني ورا لازم تفجرهن وت loot هن. Okay، لازم ن loot هن اعتقد حسب ما اعرف. طلع راسك. احاول اني ارمي على الجناح، اريد افلش الجناح، ماكو، ما جاي يصير. الجناح ما جاي يتفلش. اوه، الطب لي جوا، الطب لي جوا. خلص الطلق يا الكعبة، خلص الطلق يا ولد، خلص الطلق. خرب حظ الفقر يا ولد. انظر، حلو، ضربتها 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 وخلصت القضاء. الله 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 الله. خلها هي ثواني، ضبيت لها السموك ثانية. خل اضرب stamina واحط لها. روح علي وياك، علي وياك، روح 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 روح. طلق ما عندي، طلق ما عندي، خرب انا، طلق ما عندي. روح روح روح. متت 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 يا جماعة، متت. هذا دليل على انه لازم ما تموت بهيجي مكان خايس. زربت بي trap. ان شاء الله ال game اللي بعده. حلو، نزلنا بمكان ونفس السلاح هذا التعبان. خلينا نشوف احنا هسه وين احنا. هنا طبعا راح نجي ن loot هذا المكان، ن loot هذا المكان، لو نروح ن loot هاي المدينة يا ولد. خل loot هذا المكان حتى شنو يصير طريق المخرج علينا قريب. اكسر هذا، اعطينا loot حبيبي، اعطينا loot، اعطينا loot. حلو، طالما محاولة مال الكهرباء هاي السوالف مدري شنو، احنا ناخذ وهي تصفر. ماكو شيء ناخذه بعد؟ شنو هاي؟ ما stamina، دم، علاجات. حلو، اعتقد ماكو شيء هنا بعد مهم. هاي تنباع. وين صار الموقع؟ location من هنا. okay، اطلع لي baby. شباب، كتبوا لنا بالتعليقات، يعني اللي يفتهم اكثر واصل مستوى باللعبه خلي يكتب لنا بالتعليقات طريقه اللعب. يعني يا ريت ينورنا بال Discord، يجي يفهمنا على بقيه التفاصيل كلها. هذا البلاستيك نحتاج اجيبه. تقريبا انا هسه خلصت لوتت كل شيء. هذا الجهاز ما ادري شنو، يعني صراحه انا بعدني جديد باللعبه، فاللي عنده خبره يا ريت يتوجه لنا الى برنامج ال Discord. قبطي. اوه، شنو هذا؟ لا، هذا اللي يقتلني. Don't kill me bro, don't kill me. I am with you, I got you bro. Don't kill me, don't kill me bro, I'm with you. مارس رجلي كونف مارس. Okay، Don't shoot! طبعا احنا نقتلني. الله، حلو، زرب دمي زراب. الله، زرب بي زراب. I'm healing, I am healing. بس خل اعالج. مثل ما تشوفون هنا هو قتلني يا ما يدري بيه. حلو، عالج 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 عالج. راح يتصرف وياه. Thank you bro, I am healing. طبعا طلع، خلصت. هنا فكرة اللعبة انه يعني عادي ما تقتل، تسوي تيمات، يعني التيمات يفيدوك. ف ما عندي ما درع، هذا ما shield. Okay، شق نفسك. حلو، لو زدت عندي الوضعية هنا ما نحتاج هسه. والله انا هسه لازم اشرد، بعد ما احتاجه. يابا يلا، شو وقت تنزل؟ هذا المكان المخرج شباب. مثل ما تشوفون، هنا تجي تدوس E، وهنا عادي حتى لو تموت، توقع مثلا، تتواجه وتوقع. Elevator up. Action triggered. Okay. Stand by. فتح، شكرا لين فتحت. هنا تجي تدوس E، درب الشردة حبيبي، ولا تبقى لين بس تموت. سلم لي على ال loot اللي لوته وعلى التعب كله. فحبيبي والله شكرا، bye boys. نطلع، اعطانا sniper، اعتقد هاي sniper. This is Shani. طفي ال globe لين تكشف موقعني. حلو، هاي مال موقعنا. شنو هذا؟ You're looking for makeshift structures with blue فارغة tarps and an ملوتيها. antenna on top. الله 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 الله، ارجع طب شو حبيبي. الله، صل على محمد اخوان، صل على محمد، انا اخوكم. انا طبعا طلقه واحدة اقدر ازرقها لان هاي حلوة طلقتها. لا، reload reload، بس كون الحق عليها. حلو، زربت بواحد الاجنحة مالتها، زربت باحد الاجنحة مالتها. المشكلة عندي 37 طلقه. حلو، هذا جناحهم راح مال واحدة منهم. الله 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 الله، ضربت واحدة الاجنحة مالتها هم. وحده تترمي علي. الله، زرقتني والله النغله. عاد وين تقدرين تطيرين؟ تقدرين تطيرين بعد شي طيريك. هاي انفجرت وحده، بقت بس وحده. روحي روحي تبسيز. ليش ما تتعاملين شقي؟ صل على محمد، صل على محمد. جيب ال shield حبيبي، دوس H وطقها ركضه بعد اخوك. طقها ركضه، اي والله طقها ركضه، ما حد يفيدك. طقها ركضه، طقها ركضه تتونس، ما تطقها ركضه تبلع. شنو هذا يعني؟ Okay، OMG اللي كان حلو حلو حلو. شنو هذا؟ لاعب بالع. الله، باع ال loot العدة. حلو حلو. هاي جنطة ايش قد هذا؟ جنطة 18، ما اقدر اختار. نجيب جنطتك حبيبي. نجيب الطلق مالتك. اسلحة هذا اقدر اخذه. حلو والله، هواي عنده loot وسوالف وهذا اشكالات يا ولد. Don't kill me bro. Why kill me? هذا مو لاعب زربه. خلوا like، اشتركوا بالقناة، اي تصوير. يلا يا ولد، هسه انطقها ركضه بعد جنطه. صارت فوق، اختنقت اختناق، قامت الصيد اختناق 100%. Butterfly ندخل على ال stamina. اشرد اشرد. وينك؟ ضربوك العي. تردني يا تردني يا تردني. الله والله زرقت. All raiders, we have Ark on screen. Zero 5 past minutes three. left. Go find a way home. I repeat, 5 minutes. يا بعد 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 يا غير ينفتح هذا، اريد اشرد. والله شوف، حلو، اصعد. هاي بصاروخ. وعلى اللي فجر، وعلى اللي فجر. الله، هذا من طبله. الله، بس كون يفتح هذا. بكا شو تفتح؟ لا لا يا ولد، بكا شنو هو؟ خرب يومه، شفت الصاروخ طبلي. شلون؟ يا ربع لا يا ولد، لا لا والله لا، حرامات. ما سوت لحل الدولة العراق حرق حرق من بداية لنهايته، يلا. شو تفتح هذا يا ربع؟ لا كلش لا. بس انا جاني وتحارشت بيهم، شجاني وتحارشت بيهم. هذا يجي زرقني بصاروخ، شعلني شعل. Please open the door. Bye bye. صدق الله. Okay شباب، مثل ما تشوفون وصلنا لنهاية الفيديو مالتنا هذا اليوم. اتمنى ان شاء الله يا رب يكون عجبكم. وطبعا تشوفون انه انا بعدني منوب باللعبه، معرفتي بيها قليله، يراد العبها بكثرة حتى افتهم اللعبه، افتهم تفاصيل اكثر، افتهم التصنيع مالتها، باوع فيديوهات. فان شاء الله يعني بالايام الجاية اذا عجبتكم هاي السلسلة راح نبقى ننزل عليها سلسلة كاملة منها برمضان، وممكن اسوي فيديوهات اثنين باليوم، ممكن. بس ان شاء الله راجعين بقوة هذا رمضان. خلوا like واشتركوا بالقناه، واذا عجبكم الفيديو شاركوا ويا اصدقائكم، خلوه يوصل اكبر عدد ممكن، وخلونا يعني شباب شوية ها بالاشتراكات، شدوا الهمه، كل واحد عنده حساب حسابين يخلي like ويشترك بالقناة ودزوا لاصدقائكم. وايضا رابط الديسكورد مالتي بالوصف، وجميع حسابات الانستغرام، تيك توك، فيسبوك، كلها بالوصف. تابعونا، خليكم ويا الفيديو الجاي. Peace out.